تون ڪهڙو حبدار آهين؟ چئين ٿو مون کي علي سان پيار آ، علي نبي جو برادر آ، علي نبي جو ناٺي آ، علي نبي جو گهر ڀاتي آ. ڇا ابوبڪر مصطفيٰ جو سهرو ناهي؟ ڳالهايو ڇو نه ٿا؟ ڇا عمر مديني واري سائين جي نڪاح ۾ عمر جي نياڻي ام حفصه سائڻ ڪونهي؟ جواب ڏيو. ڇا عثمان ذوالنورين ناهي؟ ڇو ذوالنورين آ؟ ٻن نورن وارو ڇو آ؟ جو مديني واري جون ٻه نياڻيون ان جي نڪاح ۾. سبحان الله. هڪڙي اک اٿئي ٻي اک کان ڪاڻو آهين اچ تنهنجو آپريشن ڪيان. حق آ حق آ. ڪڏهن ڪڏهن اک تي ڌنڌ چڙهي ويندو آ پردا چڙهي ويندا آهن هڪڙي اک نظر ايندي آ ٻي اک مان نظر نه ايندو آ. توکي اهل بيتن جي محبت واري نظر آهي، مصطفيٰ جي يارن جي شان، مقام، مرتبي، درجي ڏسڻ جي تو وٽ نظر ناهي، اچ ته آپريشن ڪيانء ۽ تنهنجي اک الله ڪندو کلي پوندي. انشاء الله. منهنجو تنقيد جو ارادو ناهي، منهنجو اعتراض جو ارادو ناهي، اصلاح جو ارادو آ. مان پنهنجي شيعا ڀائرن کي هٿ ادب جا ٻڌي عرض ٿو ڪيان ته منهنجي ڳالهه ٻڌو فيصلو توهان پنهنجي ضمير کان پاڻ ڪجو. سني منهنجا ڀائر آهيو، شيعا به منهنجا ڀائر آهن. اهل تشيع وارا منهنجا ڀائر آهن. پوء ڀاء ڀاء کي ننڍڙو ڀاء به وڏي کي ڪيڏي مهل حق سچ چوندو آهي. وڏو ڀاء جو نه هيئن هلي هلندي هلندي کڏ ۾ پيو ڪري ته ننڍڙو ڀاء کڻي ٻانهن مان هٿ وجهي ڇڪيس بابا هيڏي کڏو اٿئي ڪرندين ڪري پوندين ته اهو ڀاء سڄڻ آ يا خير خواهه آ يا بدخواهه آ؟ سڄڻ آ يا دشمن آ؟ اچو اچو. اچو مان توهان کي منهنجي مصطفيٰ جي يارن جو به شان ٻڌايان، منهنجي مديني واري سائين جي گهراڻي جو اهل بيتن جو به شان ٻڌايان. ڏهين محرم جي ڏينهن تي ڳالهه صرف اهل بيتن جي ڪبي آ. پر آزاد رونجو اسلامڪ چينل. ڏک لڳو آ منهنجا ڀائر پيا ٿا کڏ ۾ ڪرن مان ڇو نه انهن جي رهبري ڪيان ڇو نه انهن کي سچ جي واٽ ڏيکاريان ڇو نه انهن کي حق جو رستو ڏيکاريان ان جي ڪري ڏهين جي ڏينهن تي مون کي حق لڳي ٿو ته مان مصطفيٰ جي يارن جو به شان بيان ڪيان. سبحان الله حق آ جي سهڻا. اگر توکي اعتراض ٿو ٿئي يار ڏهين محرم تي اصحابن جي ڳالهه ڪٿان کڻي ٿا اچو نبي جي گهراڻي جي ڳالهه ڪيو ها گهراڻو ان جي ڳالهه به اسين ڪنداسين مصطفيٰ جي يارن جي ڳالهه به اسين ڪنداسين نه حق ته چئبو اڄ موقعو آ توهان اندر ويٺا آهيو ٻيا ٻاهرون به بيٺا آهن انهن کي به ٻڌائڻو آ ته حق ڇا آهي ناحق ڇا آهي. سبحان الله جي. الله دل ڏني آ ذهن ڏنو آ، ضمير ڏنو آ، سوچ ڏني آ، فڪر ڏنو آ، پاء اٽي جو کائو ٿا خبر ڪونه ٿي پوي ته حق ڇاهي ناحق ڇاهي، خير ڇاهي شر ڇاهي. هاڻي مان ايران ۾ ويس، ايران جو مان ٻن هفتن جو سفر ڪري آيو آهيان. نهاوند جي جنگ لڳي آ ايران جي سرزمين تي. توهان مشهور واقعو ٻڌيو آهي حضرت عمر سائين رضي الله تعالٰي عنه جي دور ۾ جو عمر جمعي جو خطبو پيو ڏئي هڪل ڪئي يا ساريا الجبل عالمن کان ٻڌي اٿو يا ڪرامت جنگ هئي نهاوند جي سرزمين تي لڙائي پئي لڳي عمر مديني ۾ جمعي جو خطبو ٿو ڏئي پيو بيٺو عمر مديني ۾ آ پر نظر عمر جي نهاوند جي ميدان ڪارزار تي آ. دشمن جبل جي پويون حملو آور ٿيو آ. عمر اتان هڪل ڪئي آ ته پٺيون جبل جي پٺيون ڪافر اچنئي ٿا خيال ڪجانء. اهو آواز عمر جو اتي ٻڌئين. اهو جبل به اکين سان مان ڏسي آيو آهيان. ميدان به ڏسي آيو آهيان. اتي هڪڙو اصحابي انهي جنگ ۾ شهيد ٿيو آ. جنگ ۾ انهي جنگ ۾ هڪڙو اصحابي مديني کان هزارين ڪلوميٽر پري مصطفيٰ جي دين جي لاء هن سر ڏنو. مديني واري سائين جي دين جي لاء هن جان ڏني. مان اکين سان ڏسي آيو آهيان سائين. اکين سان مان ڏسي آيو آهيان انهي سائين جي اصحابي جي قبر تي ڪچرو گند وڃي اڇلائين ٿا. جيئن رمي ڪبي آهي نه. جمرن تي رمي شيطان کي ڪبي آ نه پٿر چٽبا آهن، اصحابي جي قبر تي وڃي پٿر ٿا چٽن، پوء هيانء سڙندو يا نه سڙندو؟ الله. پوء حق چوڻ جي لاء دل چوندي يا نه چوندي؟ ٻڌايو مون کي جواب ڏيو، جنهن اصحابي مصطفيٰ جي دين جي لاء، مصطفيٰ جي ناموس جي لاء پرديس ۾ وڃي جند جان قربان ڪئي ۽ ڪلمي پڙهڻ وارو ان کي پٿر وڃي هڻي. استغفر الله. ڇا دين اهو ٿو سيکاري؟ ڇا تنهنجي عقيدي اها توکي تعليم ڏني آ؟ ڇا اسلام توکي اهو سيکاريو آ؟ مصطفيٰ جو يار آ. هاء هاء مديني واري جي لاء الله ان کي چونڊيو آ. سهڻي نبيء جي لاء ان جي خدمت جي لاء الله ان کي چونڊيو آ. پوء جنهن کي الله چونڊي تون ان کي پٿر هڻندين؟ تون ان سان نفرت ڪندين؟ اهو تنهنجو ايمان توکي موڪل ٿو ڏئي ته تون مصطفيٰ جي اصحابن سان اهو بي خيائي ڪر، اهڙو سلوڪ وڃي ڪر؟ نه، اچو ته مان توهان کي ٻڌايان ته منهنجي مصطفيٰ جي يارن جو شان ڇا آهي. سنڌي ٽوپي وارا هيڏي ڏس مون ڏي جاني، الله مدينو ڏيکاريندوئي. سهڻي حبيب جي حديث ٻڌندؤ؟ دل حاضر آ. منهنجي سهڻي حبيب جي حديث آ، امام طبراني روايت ڪئي آ، حضرت عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه روايت ڪري ٿو، ان لڪل نبي خاصة من اصحابه وان خاصتي من اصحابي ابو بڪر و عمر. هر نبي جا چونڊيل خاص ماڻهو. ابا مولانا گل محمد جا جماعتي ته تاج مسجد ۾ کوڙ آهن پر خاص ماڻهو ڪي ڪي هوندا آهن. خاص ڇا سڀئي جماعتي ۽ خاص هڪ جهڙو برتاء ٿيندو؟ سائين فرمايو ته الله منهنجي لاء ڪجهه خاص چونڊيا آهن. يا رسول الله اهي خاص ڪير آهن جنهن کي الله تنهنجي لاء چونڊيو آهي؟ سائين فرمايو ابو بڪر و عمر. هنن کي الله منهنجي لاء چونڊيو آهي. پوء جنهن کي الله چونڊي تون انهن کي گاريون ڏيندين؟ او نشي خور موالي ڇا تي مغز ٿيو خراب ٿئي صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب ٿئي او نشي خور موالي ڇا تي. ثواب ٿئي اصحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب. وري ٻي حديث ٻڌو، هي حديث امام ابن عساڪر آندي آ، حديث جو راوي ڪير آ؟ حديث کي روايت ڪرڻ وارو جنهن مديني واري مير کان ٻڌو امت تائين پهچايو اهو راوي آ مولا علي. بس عليء جو نالو وٺ پوء ماڻهن جا منهن ويهي ڏس. عليء جو نالو وٺ پوء مجمعي ڏي نهار. هڪڙن جا منهن گلاب وانگي، هڪڙن جا منهن جلاب وانگي. عليء جو نالو ٻڌي مؤمن ٺرندو آ، منافق ٻرندو آ. مان ته ڏسان ٿو ته هر چهرو عليء جو نالو ٻڌي گلاب جي گل وانگر ٽڙي پيو. سبحان الله. دل ۾ دم دم حيدر حيدر دل ۾ دم دم حيدر حيدر ابوبڪر جو پهريون نمبر ابوبڪر جو پهريون نمبر دل ۾ دم دم حيدر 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 ائين نه هٿ لوڏي حيدر حيدر. مرحب کي جنهن مات ڪيو هو، عبد ود جو انت ڪيو هو. ان جا جوهر خندق خيبر، دل ۾ دم دم حيدر حيدر، دل ۾ دم دم حيدر دل ۾ دم دم حيدر حيدر ائين نه دل ۾ دم دم حيدر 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 حيدر. ڪفر شرڪ جا ڪوٽ ڪيرايا، دين جا جنهن جهنڊا ڦڙڪايا. ڪفر شرڪ جا ڪوٽ ڪيرايا، دين جا جنهن جهنڊا ڦڙڪايا. نور نشانبر حضرت عمر. نور نشانبر حضرت عمر دل ۾ دم دم حيدر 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 حيدر. ڇا شيعن ٺيڪو کنيو آ ڇا حيدر جو؟ ڪاري ڪپڙن وارن ٺيڪو کنيو آ ڇا حيدر جو؟ چئو دل ۾ دم دم. حيدر حيدر. حيدر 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 حيدر. حيدر. ذوالنورين جي ذات نرالي. دين جي خدمت جاني مالي. آ عثمان حياء جو پيڪر دل ۾ دم دم. حيدر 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 حيدر. حسن حسين نبيء جا پيارا. حسن حسين نبيء جا پيارا. جي تطهير جي چادر وارا. شان ۾ برتر تن جي مادر. حقا حقا. مادر سمجهو ٿا نه مادر معنيٰ اما، حسنين جي اما. شان ۾ برتر تن جي مادر دل ۾ دم دم حيدر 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 حيدر. حيدر حيدر. اڃا ته ايندو مهدي برحق. الله. اڃا ته ايندو مهدي برحق جنهن کي چونڊيو خلق ۾ خالق. ڪرم الله آ نوڪر چاڪر دل ۾ دم دم حيدر حيدر. حيدر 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 دل ۾ دم دم حيدر. سبحان الله. ٻي حديث آ جنهن جو راوي مولا علي آ. شير جلي آ. فرمان مديني واري سائين جو آ. سائين فرمايو ته خير امتي بعدي ابو بڪر و عمر. منهنجي امت ۾ مون کان بعد ۾ سڀني کان ڀلو، سڀني کان اوچو اعليٰ ڏسڻ چاهيو ٿا ته ابو بڪر اٿو، ابو بڪر کان پوء عمر اٿو. حديث نبي جي، روايت علي جي، قبول ڪرڻ وارو موري وارو عاشق رسول. ڪنهن کي ڪنهن کي حديث قبول آ؟ الله. علي جي روايت ٻئي هٿ مٿي ڪري چئو علي جي روايت نبي جو فرمان قبول آ. منهنجا دوستو وري ٽين حديث ٻڌايان. خطيب بغدادي روايت آندي آ. مديني واري سائين فرمايو آ سيدا ڪهول اهل الجنت ابو بڪر و عمر و ان ابا بڪر في الجنت مثل الثريا في السماء. جنت جي اڌڙوٽن جا سردار ابو بڪر ۽ عمر. اڌڙوٽ 25 سالن کان مٿي عمر جنهن جي چڙهي نه، 35 سالن کان 40 سالن کان مٿي چڙهيو اهو اڌڙوٽ آ. جيڪي 35 کان مٿي عمر وارا آهيو اهي هٿ ته مٿي کڻو. ماشاء الله اڌ کان مٿي آهن سائين. سائين فرمائن ٿا جيڪي دنيا ۾ اڌڙوٽ آهن نه انهن جو جنت ۾ سردار ابو بڪر ۽ عمر هوندا. الله سبحان الله. سرداري ته مڃو نه مديني واري سائين جي. ۽ جيڪي وري نوجوان آهيو اهي هاڻي هٿ مٿي کڻو. الله. سائين فرمائن ٿا ان الحسن والحسين سيدا شباب اهل الجنت. حسن ۽ حسين منهنجي نور نظر، منهنجي اکين جا ٺار ٻچا، اهي جنت جي جوانن جا سردار. سبحان الله. يا علي. يا علي. سائين فرمايو ان ابا بڪر في الجنت مثل الثريا في السماء. ابو بڪر جنت ۾ ائين هوندو جيئن دنيا ۾ توهان کي ثريا جو ستارو چمڪندي نظر ايندو آ. سبحان الله سبحان الله. وهائو تارو جيڏي مهل آسمان تي اڀرندو آ، رات جي وقت ۾ ثريا جو ستارو آسمان تي چمڪندو آ، ٻهڪندو آ، ڦڙڪندو آ، دنيا ڏسندي آ واهه ستاري جي روشني، واهه ستاري جي چمڪ دمڪ. سائين فرمائن ٿا جيڪي جنتي جنت ۾ پهچندا هيئن مٿي ڏسندا ته جيئن دنيا ۾ ثريا ستارو چمڪندي نظر ايندو آ، ائين جنت وارن کي ابوبڪر ائين چمڪندي نظر ايندو. سبحان الله. چي اسان نه ڪو جنت ۾ وينداسين نه ڪو ابوبڪر کي ڏسنداسين. ٺيڪ آ فيصلو تون ڀلي اهو ڪر پر هيء جماعت جنت ۾ ويندي. انشاء الله. ۽ جيڏي مهل جنت ۾ هلندين نه موري وارا هينئن جو مٿي ڏسندين ته ابوبڪر جو اعليٰ بالا درجو هوندو، ثريا وانگر چمڪندي نظر ايندو، اوڏي مهل سنين جو سينو ٺرندو. هينئر به چهرا چمڪن ٿا، چهرا ٻهڪن ٿا، سني ٺرن ٿا، عاشق ٺرن ٿا، مخالف ٻرن ٿا. اڃا هڪڙي حديث ٻي ٻڌايانء. منهنجي لڄپال نبي فرمايو، هيء روايت ابن ابي النجار آندي آ، انس بن مالڪ راوي آ، منهنجي آقا فرمايو، ما قدمت ابا بڪر و عمر ولڪن الله قدمهما، ابوبڪر کي اڳواڻي مون نه ڏني آ، مصلي تي بيهڻ جو اشارو مون نه ڏنو آ، عمر جي خلافت جا اشارا، ان کي اڳواڻي ڏيڻ جا اشارا مون نه ڏنا آهن، محبوب توهان نه ڏنا آهن ته ڪنهن ڏنا آهن؟ سائين فرمايو ولڪن الله قدمهما، ابوبڪر ۽ عمر جي اڳواڻي سرواڻي جو فيصلو آسمانن واري الله پاڻ ڪيو آ. سبحان الله. الله جو فيصلو قبول آ؟ ڪنهن کي ڪنهن کي قبول آ؟ الله جو فيصلو قبول آ؟ جنهن کي الله اڳ اڳواڻي ڏئي، مصطفيٰ اعلان ڪري ته پوء اسان ته عاشق آهيون نه، اسان ته نوڪر آهيون نه در جا. ڪنڌڙو نمائي چونداسين، سر تسليم خم هي جو مزاج يار ۾ آهي، جيئن يار چوندو اسان کي قبول آ. ڪنهن کي ڪنهن کي قبول آ؟ قبول آ. اڃا ٻڌو منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو من رأيتموه يذڪر ابا بڪر و عمر بسوء فانما يريد غير الاسلام. قبلہ علوی صاحب آپ کی توجہ چاہوں گا۔ آپ جب دیکھو نا کسی کو وہ ابو بکر کے بارے میں عمر کے بارے میں کوئی ناشتہ آہستہ لفظ بولتا ہے تو تم سمجھو کہ وہ اسلام سے خارج ہے۔ تم سمجھو، منهنجو چوڻ نه آهي، مديني واري جو فرمان آهي، من رأيتموه يذڪر ابا بڪر و عمر بسوء، جيڪو ابوبڪر ۽ عمر جي ندا ڪري، گلا ڪري، گهٽيا لفظ ڳالهائي ۽ ٽي وي تي ويهي چئي ته ابوبڪر مسلمان ئي ناهي، عمر مسلمان ئي ناهي، ابوبڪر عمر جي لاء جيڪو گهٽيا لفظ ڳالهائي نه، پوء چئو انما يريد غير الاسلام، اهو اسلام کان سواء ٻئي ڪنهن مذهب وارو هوندو، مسلمان ائين ڪو نه چوندو، مسلمان ابوبڪر جي گلا نه ڪندو، مسلمان عمر جي گلا نه ڪندو، مسلمان جي لاء عمر جي لاء محبت ۽ پيار جا لفظ. سبحان الله. ها ڳالهه سمجهه ۾ آئي يا نه؟ هاڻي هڪڙو آئينو توهان جي اڳيون رکندس. آئيني ۾ ڇا ٿيندو آ پٽ؟ جي آئيني ۾ هاڻي منهن پنهنجو بڇڙو هجي ته آئينو خراب آ. ها چنڊ پيا ڏسن چنڊ. مائي هڪڙي ٻار کي پئي ڌوئي. سمجهو ٿا نه؟ ٻار کي ڌوئي پئي. هڪڙي مائي دانهن کي اوهيو چنڊ بيٺو آ ته هو هٿ ۾ اهو گندگي لڳل هئس، هيئن ڏسي ۽ چيائين ادي اهو چنڊ بيٺو آ. هيئن ڏسي چيائين ادي چنڊ ته بيٺو آ پر اهڙو ڌپ وارو چنڊ مون نه ڏٺو. او نادان! ساٿياڻي، سنگتياڻي، سهيلي چيس، او چري! چنڊ ۾ ڌپ ڪونهي، تو واري هٿ ۾ ڌپ آ. هيئن جو ڪئين نه هٿ کي ڪرپٽي لڳي پئي، چي چنڊ ۾ ڌپ آ، چي چنڊ ۾ ڌپ ناهي، تنهنجي هٿ ۾ ڌپ آ، جيڪي ابوبڪر ۾ غلاظت يا گندگي ٿو ڏسي، اهو اصل ۾ پاڻ گندو آ، غليظ آ، ابوبڪر ته پاڪ آ، عمر ته پاڪ آ، مصطفيٰ جو چونڊيل آ، الله جو چونڊيل آ. سبحان الله سبحان الله. ها. هاڻي ڏسو نه، هاڻي آئينو هڪڙو سامهون رکندس. اهو آئينو توهان اسان سڀني جي سامهون هر ڪو پنهنجو پنهنجو منهن مبارڪ ڏسي. پر ان آئيني ۾ هيء صورت نظر نه ايندي. هي محمدي آئينو آ جنهن ۾ توهان جي ايمان جي صورت نظر ايندي. ڪهڙا مؤمن آهن ڪهڙا منافق آهن. ڪهڙا الله کي مڃڻ وارا آهن الله کي نه مڃڻ وارا ڪهڙا آهن. ان آئيني ۾ اها صورت باطن واري، اندر واري، روحانيت واري، ايمان ۽ نفاق واري صورت نظر ايندي. ڇا اها اهو آئينو توهان کي به پيش ڪيان؟ پيش ڪيان؟ پوء ٻڌو، حديث پاڪ آ، امام ابن عساڪر روايت آندي آ، انس بن مالڪ راوي آ، مديني واري مير فرمايو ته اربعة لا يجتمع حبهم في قلب منافق ولا يحبهم الا مؤمن. چار شخصيتون آهن انهن جي محبت جنهن دل ۾ گڏ ٿيندي چين جي اها دل محبت مومن آ ايمان واري اها دل ايمان واري آ ۽ انهن چين جي محبت هڪڙي دل ۾ گڏ ئي نه ٿيندي جيڪا دل منافق جي هوندي. منافق جي دل ۾ چين جي محبت گڏ نه ٿي سگهندي، منافق جي دل ۾ چين جي محبت گڏجي نه سگهندي ۽ مؤمن جي دل ۾ انهن چين مان ڪنهن هڪ سان بغض ٿي نه سگهندو، چئني سان پيار هوندو، اها اها اهو آهي ايمان وارو. سبحان الله. يا رسول الله اهي ڪهڙا چار؟ سهڻا نبي ٻڌايو ڪهڙا چار؟ سائين فرمايو ته ابا بڪر و عمر و عثمان و علي. سبحان الله. جنهن جي دل ۾ چين جي محبت آ، آئيني ۾ ڏسو پنهنجي دل ۾ جيڪڏهن چيني سان پيار اٿو توهان مؤمن آهيو، جنهن جي دل ۾ انهن چين مان هڪڙي سان به بغض آ، نفرت آ، ڪدورت آ، ڪينو آ، سمجهي ته اهو منافق آ، سمجهي ته انهي جي اندر ۾ ايمان ناهي، انهي جي اندر ۾ نفاق آ. هاڻي خدا جو واسطو اٿو، الله جي گهر ۾ ويٺا آهيو، دل تي هٿ رکي ڏسو ته چيني سان محبت آ يا بغض آ. هڪڙو هي ساڄو هٿ رکو پنهنجي دل تي، پوء جنهن کي چيني سان محبت اندر ۾ نظر ٿي اچي اهو هٿ مٿي کڻي. الله. سبحان الله قبلا سائين صوفي صاحب الله جو شڪر آ هڙ ئي مومن. هڙ ئي مومن. هڙني کي چيني سان پيار آ. سڪ سيني ۾ رک پيارن جي، محبوب جي چيني يارن جي، سڪ سيني ۾ رک. پيارن جي، محبوب جي چيني يارن جي. او هيو سائينء سان گڏ غار اندر، اهو عاشق سهڻو صديق اڪبر، اڄ تائين به گڏ آ مزار اندر، اڄ تائين به گڏ آ مزار اندر، جنهن کي تانگهه نبيء جي نظارن جي سڪ. سيني ۾ رک پيارن جي. محبوب جي چئني يارن جي سڪ سيني. سبحان الله هاڻي جيڪا آيت مون توهان جي سامهون پڙهي آمدم بر سر مطلب. انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت. الله اهو ئي چاهي ٿو، رب جو اهو ئي ارادو آ، اي نبي جي گهر وارؤ، اي نبي جا اهل بيتؤ، رب چاهي ٿو اوهان کان هر پليتي کي دور ڪري، هر ناپاڪائي کي پري ڪري، اوهان کي ائين پاڪ بڻائي جيئن پاڪائي جو حق هوندو آ. امام ابن شيبه ٿو روايت ڪري ته اهي پاڪ هستيون جن کي الله پاڪ بڻايو آ، اهي پاڪ هستيون ڪير آهن؟ نزلت في خمس، اهي اها آيت پنج شخصيتن جي باري ۾ لٿي آ، مديني وارو سائين، نبي جي نياڻي فاطمة الزهرا، مولا علي، امام حسن، امام حسين، اهي پنج تن پاڪ هن جن کي الله هر عيب کان آجو ۽ پاڪ ڪيو. سبحان الله. علي پاڪ آ، فاطمة الزهرا پاڪ آ، حسن حسين پاڪ آهن ۽ مديني وارو مير پاڪن کان پاڪ آ. انهن پنج تنن ۾ نه عيب آ، نه ڪجي آ، نه ڪمي آ، نه نقص آ. جيڪو انهن ۾ نقص ڳولي اهو پاڻ گندو آ، غليظ آ، پر مصطفيٰ جو گهراڻو چئو پاڪ. چئو مديني واري جو گهراڻو پاڪ آ. سهڻي نبي جو گهراڻو پاڪ آ. پاڪ آ. ۽ مديني واري سائين سهڻي نبي جو هي گهراڻو اهو پاڪ گهراڻو آ جو انهن ۾ ڪنهن به قسم جو نقص نه رهيو. جيڪو انهن جي شان ۾ ٿورڙي به ڪمي بيان ڪري سمجهو ته ان جو ايمان ويو. اهو منافق آ جيڪو نبي جي ٻچن ۾ نبي جي گهراڻي ۾ نقص ڪڍي عيب چينيون ڪري ان جو ايمان باقي نه رهيو. سچو مؤمن اهو آ جنهن کي مديني واري سان به پيار آ پنجتن پاڪ سان پيار آ. سبحان الله سبحان الله. سبحان الله مديني واري مير فرمايو سيدنا امام حسن ۽ امام حسين کي انا سلم لمن سالمڪم انا حرب لمن حاربڪم اي حسن حسين جنهن سان توهان صلح ڪندو ان سان منهنجو به صلح جنهن سان توهان جنگ ڪندو منهنجي به ان سان جنگ آ جيڪو توهان جو آ سو منهنجو آ جيڪو منهنجو آ سو توهان جو آ جيڪو توهان جو ناهي سو منهنجو ناهي. پٽ! جيڪو حسن حسين جو ناهي، اهو مديني واري جو ناهي. ڪنهن پڇيو ته يا رسول الله! اوهان جو گهراڻو سڄو پاڪ، پر اوهان کي سڀني کان وڌيڪ وڻي ڪير ٿو؟ ابا ٺيڪ آ نه؟ مثال ڪنهن کي پنج پٽ آهن، ابا پنج ئي پيارا آهن، پر ڪهڙو وڌيڪ وڻئي ٿو ته هڪڙي تي هٿ رکيو يار هي ڏاڍو وڻي ٿو. ڳالهه سمجهو ٿا نه؟ يا رسول الله اوهان جو گهراڻو هر فرد توهان کي پيارو آ پر سڀني کان وڌيڪ ڪير ٿو وڻي؟ سائين فرمايو ته فاطمه. منهنجي ساري گهراڻي مان مون کي فاطمه وڌيڪ پياري آ. ۽ حضرت ابو هريره کان روايت آ، هي روايت امام طبراني معجم اوسط ۾ آندي آ، امام هيثمي مجمع الزوائد ۾ روايت آندي آ ته هڪڙي ڏينهن مولا علي شير جلي حيدر ڪرار اسد الله الغالب سيدنا علي بن ابي طالب مديني واري مير کي عرض ڪيائين يا رسول الله مان ٿو وڻائين يا فاطمه ٿي وڻئي؟ يا رسول الله! مون کي پنهنجي دل جي ڳالهه ٻڌايو، مان وڌيڪ ٿو وڻانء يا فاطمه وڌيڪ ٿي وڻيو؟ فاطمه جگر جو ٽڪرو آ، توهان جي نياڻي آ، مان به ته توهان جو برادر آهيان، توهان جي گهر جو ڀاتي آهيان. يا رسول الله! مون کي ٻڌايو، اسان ٻنهي مان اوهان کي ڪير وڌيڪ وڻي ٿو؟ قربان وڃان، جيڪو مديني واري جواب ڏنو، موري وارا ٻڌندي ته هيانء ٺري پوندو. سبحان الله. ٻڌندؤ؟ سائين فرمايو، فاطمة احب الي منک وانت اعز الي منها، اي علي! فاطمه توکان وڌيڪ مون کي پياري آ، پر فاطمه کان وڌيڪ تون مون کي عزيز آهين. سبحان الله. لفظ سمجهه الائي نه سمجهه. علي توکان وڌيڪ مون کي فاطمه پياري آ پر فاطمه کان وڌيڪ تون مون کي عزيز آهين مون کي پيارو آهين مون کي مون وٽ عزت وارو مان وارو مرتبي وارو علي توسان ته منهنجو رنگ ئي نرالو آ محبت پيار ئي نرالو. يا علي. سبحان الله ۽ سائين فرمائن ٿا امام حاڪم شهيد روايت آندي آ ۽ حضرت عبدالله بن مسعود ٿو روايت ڪري منهنجي آقا فرمايو ابناي هذان الحسن والحسين هي ٻئي منهنجا پٽ اٿو. ماڻهن جا پٽ انهن جي پٽن کان هلندا آهن. منهنجو نسل منهنجي نياڻي کان رب جاري ڪيو آ. اتي اچي قانون ئي مٽجي ويو. منهنجو نسب، منهنجو خاندان، منهنجي ذريت، منهنجي عترت، منهنجا اهل بيت قيامت تائين ٿيندا، پر منهنجو نسل منهنجي نياڻي فاطمه کان جاري ٿيندو. پوء سائين فرمايو ته الحسن والحسين سيدا شباب اهل الجنه وابوهما خير منهما. حسن ۽ حسين جنت جي جوانن جا سردار آهن پر انهن جو جيڪو ابو آ نه انهن جو جيڪو ابو آ نه اهو انهن ٻنهي کان اڃا وڌيڪ ڀلو آ. برابر حسن شان وارو حسين شان وارو جنت جا سردار آهن پر ابوهما خير منهما حسن ۽ حسين جو ابو انهن کان اڃا ڀلو آ علي جو شان اڃا اعليٰ اڃا سبحان الله. ڇو ته علي سڀني مومنن جو مولا آ چئو مولا. علي سڀني جو مولا آهي، جيڪو علي کي مولا مڃي سو مومن آ، جيڪو علي جي ولايت نه مڃي. منافق آ. مومن نه ٿو ٿي سگهي. علي کي ولي الله رڳي هو نه مڃندا آهن، اسين اول حضرت علي جي ولايت جي مڃڻ وارا، علي کي مولا مڃڻ وارا. ڪنهن جو مولا علي آ؟ علي علي مولا علي چئو علي علي مولا علي. رهبر اسان جو تون آ دلبر اسان جو تون آ علي علي مولا علي حيدر علي. سبحان الله. ۽ عجيب ڳالهه آ ته هڪڙي ڏينهن امام حسن ۽ حسين مديني واري سائين جي اڳيون آيا، سرڪار فرمايو، هي حضرت مقداد کان روايت آ، ابو دائود ۾ روايت آ ته مديني واري سائين فرمايو، امام حسن کي وٺي فرمايو هيڏي آ، حسن هيڏي آ، هذا مني، حسن مون مان آهي. ۽ وحسين من علي، حسين عليء مان آهي. حسين عليء مان آهي، حسن مون مان آهي. سبحان الله. وري ٻئي موقعي تي مديني واري مير فرمايو ته حسين مني و انا من الحسين، حسين مون مان آهي، مان حسين منجهان آهيان. حسين مون مان آهي. يعني منهنجو ٻچو آ، منهنجي جگر جو ٽڪرو آ، منهنجي عترت آ، منهنجو ذريت آ، منهنجو نسل آ، منهنجو ٻچو آ، هي مون مان آهي، پر مان محمد حسين منجهان آهيان. اهو راز سمجهڻ جو آ. پٽ هجڻ، اها ته هر ڪنهن کي ڳالهه سمجهه ۾ اچي ٿي ته امام حسين مديني واري سائين جو ٻچو آ، آل آ، نياڻي جو پٽ آ، پر سائين فرمايو ته مان حسين منجهان آهيان، ان ۾ راز ڪهڙو آ؟ موري وارا توجه چاهيندس، امام حسين جي ولادت مديني ۾ 56 سال ظاهري زندگي حضرت حسين جا گذريا، سن 61 هجري ميدان ڪربلا حضرت امام حسين شهيد ٿين ٿا، ڏهين محرم جمعي جو ڏهاڙو آ، ميدان ڪربلا آهي، اهو 56 سال جو زمانو امام حسين مولا مديني واري سائين جي ذات منجهان آهي، انهن جو ٻچو آ، انهن جي ذريت آ، 56 سال حسين نبيء ۾ آ، نبيء منجهان آ، پر جنهن ڏينهن امام حسين شهيد ٿيو، انهي کان وٺي اڄ ڏينهن سن 61 هجري کان اڄ 1447 هجري تائين محمد مير حسين منجهان آ. سبحان الله سبحان الله. مديني وارو مير حسين منجهائي حضور جي شريعت، سنت، دين، طريقت، قرآن، اسلام، ايمان، رمضان، رحمان جي معرفت جو ڪجهه اڄ امت وٽ آهي اهو سڀ حسين جي صدقي آ، حسين جي فيض جي خيرات آ. سبحان الله سبحان الله واه واه سبحان الله. او ويٺا هي فيض هاشمي آ يا ماتلي واري جو فيض آ يا مٺا درگاهه راڻيپور جو فيض آ، درگاهه رحمتپور جو فيض آ يا ڪهڙي به سنين جي درگاهه آهي جو ڪجهه فيض آ خدا ڄاڻي ڏهين محرم واري شهيد امام حسين جي ذات جو فيض آ. هي مسجدون آباد، هي مينار اڀا، هي مسجدن ۾ الله اڪبر جون تنوارون، هي تاج مسجد ۾ تنوارون ۽ جهونگارون آهن ته منهنجي سهڻي حسين جي صدقي هن حسين جي فيض سان. بيشڪ حق آ حق آ منهنجا. انا من الحسين، مان محمد حسين منجهان آهيان. هي جيڪو رنگ اڄ ڏسو ٿا نه، اهو سهڻي حسين جو رنگ آ. منهنجي آقا جو فيض، حضور جو فيض سهڻي حسين جي ذريعي اڄ به تو تائين پهتو. ها نه ته هن خبيث يزيد پليت جيڪا تحريڪ هلائي هئي نه، جيڪو يزيد جو منشور ۽ دستور هيو نه، اسلام کي ميٽڻ وارو هيو، دين جا احڪام، دين جون حدود ٽوڙڻ وارو هيو. مٺا يزيد زاني، شرابي، بداعمال، بدڪردار ان اسلام جي صورت کي مسخ ڪرڻ پئي چاهيو، پر ان دوران منهنجو آقا حسين اٿيو. ۽ يزيد کي اهڙي شڪست ڏنئي، يزيد کي اها تاريخي شڪست ڏنئي جو اڄ به يزيد تي لعنتون ٿيون وسن، حسين جي جماعت تي رحمتون ٿيون وسن. سبحان الله. ها جيڪڏهن دين کي دوام مليو، اسلام کي نئين زندگي ملي، جيڪڏهن اڄ تو وٽ نماز آ، تنهنجي گهر ۾ قرآن آ، تنهنجي زبان تي درود و سلام آ ته اهو فيض ٿئي منهنجي سهڻي حسين جو. جيڏي مهل ميدان ڪربلا ۾ هوڏهون يزيد پنهنجي پوري لاء لشڪر سوڌو، هزارين جماعت لشڪر سوڌو، هيڏهون هٿين خالي حسين هيو، 72 ڄڻا، جن ۾ ٻچا هيا، صغير معصوم ٻار هيا، انهن کي وٺي مٺا جنگ جي لاء نه آيو هو، هي ڪنهن تخت يا تاج جي جنگ نه هئي جيئن بعض ماڻهن جو خيال آ ته حسين تخت جي لاء نڪتو هو، حسين. تاج جي لاء نڪتو هيو، نه اڙي هي ته اڳي ئي سردار آهي ته اڳي ئي بادشاهه آ، تون دنيا جي ڳالهه ٿو ڪرين، تخت سڪندري پر وو ٿوڪتي نهين، بستر لگا هوا هو جن ڪا تيري گلي ۾. سبحان الله. حسين ته ڪلهه به بادشاهه هو، اڄ به بادشاهه آ، ان کي تاج ۽ تخت جي ضرورت نه هئي، حسين ته پنهنجي ناني جي دين کي بچائڻ آيو. اها جيڪا نماز امام حسين پڙهي نه ميدان ڪربلا ۾ اهڙي نماز پڙهي جو نماز کي نئون وجود ڏئي ويو، قيامت تائين نمازي نماز پڙهندا رهندا. اها نماز ڪهڙي هئي؟ جيڏي مهل سائين هڪ سو 21 تيرن ۽ تلوارن جا زخم بدن تي آيا، گهوڙي تان زخمي ٿي هيٺ آيا، اوڏي مهل شمر سيني تي چڙهي ويٺو. سائين فرمايو ته شمر ٿورڙو هٽي وڃ، عليء جو ٻچو نماز پڙهندو. مون زندگي ۾ ڪڏهن نماز نه ڇڏي آ. اڄ آخري ظاهري زندگي جو آخري لمحو آ. فاطمة الزهرا جو ٻچو نماز پڙهندو، عليء جو لخت جگر نماز پڙهندو. خدا ڄاڻي ان وقت ۾ منهنجي آقا نماز پڙهي قيامت تائين نمازين کي نئين زندگي ڏئي ويو. سبحان الله. هٿ ۾ قرآن هيو. ان وليي الله الذي نزل الڪتاب وهو يتولي الصالحين. هڪ هٿ ۾ تلوار هئي ٻئي هٿ ۾ قرآن هو. فرمائي پيو ته منهنجو وارث منهنجو الله آ. جيڪو صالحن جو وارث آ، جيڪو صالحن جو مددگار آ، اهو ئي رب منهنجو مددگار آ، وهو يتولي الصالحين، اهو ئي صالحن جو ولي آ، مددگار آ، مان ان رب جي مٿان ڀروسي رکڻ وارو آهيان، منهنجي آقا حسين قرآن جي تلاوت ڪري قيامت تائين قرآن جي حفاظت ڪري ويو. ويٺا منهنجي سهڻي حسين ساري ڪائنات جي اندر جيڪڏهن مصطفيٰ ڪريم جي فيض جا ڏونڪا وڄايا ته ميدان ڪربلا ۾ امام حسين وڄائي ڏيکاريا. سبحان الله. لخت جگر نبي جو نور نظر علي جو لخت جگر نبي جو. نور نظر علي جو ۽ فاطمه جو چين آ آقا منهنجو حسين آ آقا منهنجو حسين آ آقا منهنجو حسين آ. هڪڙي به زبان چپ نه هجي. آقا منهنجو حسين آ رهبر منهنجو حسين آ آقا منهنجو. حسين آ آقا منهنجو حسين آ. نرمل نبيء پاليو، مولا علي سنڀاليو، نوري سو نازنين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ. آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ، آقا منهنجو حسين آ. سبحان الله او مٺا ميدان ڪربلا ۾ جو ڪجهه ٿيو اهو ڪو ناگهاني اچانڪ اتفاقيه نه هيو حسين اڃا ننڍو آ امڙ جي گود ۾ آ پوري مديني ۾ مشهور ٿي چڪو هيو ته ميدان ڪربلا ۾ حسين کي شهادت ملڻي آ. ننڍپڻ کان باخبر هيو. اهو پتو سندن امان کي به هيو، سندن ابي کي به هيو. مديني جي ٻچي ٻچي کي ڄاڻ هئي ته حسين ميدان ڪربلا ۾ پنهنجي ناني جي دين تي هيڏي عظيم قرباني ڏيڻ وارو آ. منهنجا دوستو! حضرت سيده عائشه صديقه سائڻ رضي الله تعالٰي عنها کان روايت آ، مديني واري سائين فرمايو ته اخبرني جبريل ان ان ابني الحسين يقتل بعدي بارض الطف وجاءني بهذه التربه فاخبرني ان فيها مضجعه. اما عائشه سائڻ ٿي روايت ڪري ته مون کي جبريل خبر ڏني ته منهنجو هي ٻچو جيڪو اڄ منهنجي گود ۾ آ نه اهو ڪربلا جي ميدان ۾ شهيد ٿيندو. امام حسين مديني واري جي گود ۾ آ. سائين فرمائن ٿا ته منهنجو هي ٻچو ڪربلا ۾ شهيد ٿيندو. وجاءني بهذه التربه جبريل مون کي هيء مٽي آڻي ڏني آ. هيء مٽي عام مٽي ناهي، ڪربلا جي حسين سهڻي جي شهادت واري جاء جي مٽي آ. ۽ سرڪار دو عالم صلي الله عليه وسلم فرمايو ان فيها مضجعه حسين جي مزار، حسين جي آرام گاهه، حسين جي ضريح مبارڪ به ميدان ڪربلا ۾ ٿيندي. پٽ ڳالهه سمجهڻ جي آ، جڏهن حسين کي خبر هئي ته مون سان هي واقعو ٿيڻ وارو آ، پوء ڇو ويو؟ جيئن حضرت قبله صوفي صاحب ٻڌايو ته هي عشق جو امتحان هيو. خبر به هئي ته هي واقعو ٿيڻ وارو آ، پوء به وڃڻ. عاشق مڙندا ناهن، موٽندا ناهن، پنهنجي جند جان فدا وڃي ڪندا آهن. اهو عشق حسين آ، اهو محبت حسين آ. مٺا خبر به آهي ته هي مون سان واقعو ٿيڻ وارو آ، هي شهادت جو درجو ملڻ وارو آ، پر مڙڻ موٽڻ مهڻو ٿيا نظاري نروار، ڪسڻ جو قرار اصل عاشقن کي. ۽ جيڏي مهل منهنجا آقا حسين ميدان ڪربلا ۾ اچن ٿا ته اتي ڪن سنگتين صلاح ڏني سائين موٽي وڃو، واپس وڃو، مديني واپس وڃو. سائين فرمايو ته اڄ رات مون کي ناني محمد ڪريم جو ديدار ٿيو. منهنجي سهڻي نبي جو اڄ ديدار ٿيو آ، جيڪو مون کي حڪم مليو آ، مان حسين ان تي عمل ڪندس. هاڻي موٽڻ ڪم ناهي، هاڻي اڳتي هلبو، جند فدا ٿئي ته ڪبي، ٻچا قربان ٿين ته ڪبا، پر ناني جي دين جو ڀرم رکڻو آ، اسلام جي جهنڊي کي بلند ڪرڻو آ. سبحان الله. ها ۽ حديث پاڪ آ جيڪا امام بغوي پنهنجي معجم ۾ روايت آندي آ. ٿڪجي پيا آهيو جي؟ حديث ٻڌندؤ؟ مديني واري سائين جي حديث پاڪ آ ۽ حضرت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري ته استاذن ملڪ ملڪ القطر ربه ان يزورني فاذن له. جيڪو مينهن وسائڻ وارو ملائڪ آ نه، انهي رب کي عرض ڪيو، مولا! مون کي موڪل ڏي ته مديني واري جو وڃي ديدار ڪيان. سبحان الله! اسان ته سمجهو پئي ته رڳي موري ۾ عاشق ٿا روئن ته مديني وڃون. رڳي انسان حضور جي عشق ۾ تڙپن ٿا، پر هتي ته ڳالهه نرالي آ، آسمان جا ملائڪ ٿا عرضيون پيش ڪن، مولا! موڪل ڏي ته مديني واري جو ديدار ڪري اچ. الله جي ذات فرمايو ته اي فرشتا! توکي اجازت آ، منهنجي محبوب جي وڃي زيارت ڪري آ ۽ منهنجي محبوب کي منهنجا سلام به چئجانء، هڪڙو پيغام به کنيون وڃ منهنجي نبي کي پهچائجان. جبريل اهو ملائڪ سڳورو مينهن وسائڻ وارو جڏهن زمين تي لٿو، ان وقت ۾ سهڻا حبيب اما ام سلمه سائڻ رضي الله تعالٰي عنها جي حجري ۾ هيا. پوء جيڏي مهل جبريل امين اهو فرشتو آسماني آيو ته پوء حضور جن فرمايو، يا ام سلمة احفظي علينا الباب لا يدخل احد، اي ام سلمه منهنجي در جي اڄ درباني ڪر، منهنجي حجري ۾ ڪنهن کي نه ڇڏجان، منهنجي حجري ۾ اڄ ڪنهن کي اچڻ جي اجازت ناهي، تون منهنجي دربان ٿي ويهه. اما ام سلمه سائڻ ٿي فرمائي ته مان ويٺي هجان، دروازي تي چوڪيداري پئي ڏيان، تيسين ننڍڙو شهزادو حسين آيو، چيائين مان حضور سان ملندس. اما فرمايو ته مون روڪيو ڇو ته آرڊر اهڙو مليل هو ته ام سلمه ڪنهن کي اچڻ نه ڏجانء. مون روڪيو، منع ڪئي ته حسين جيئن ٻارن جي عادت آ روئڻ لڳو. حضور جي ڪنن تي جڏهن امام حسين جو آواز پيو، فرمائين ته ام سلمه منهنجي حسين جو رستو نه روڪ. يا رسول الله اوهان ته فرمايو ته اندر ڪنهن کي نه ڇڏيان، تنهن جي ڪري مون روڪيو. سائين فرمايو ته حسين جي لاء رنڊڪ ناهي، ڇڏيس مون ڏي اچي. اما سائڻ فرمايو جيڏي مهل حسين اندر ويو، حضور جن ويٺا ها ته حضرت امام حسين فاقتحم فوثب علي رسول الله صلي الله عليه وسلم، امام حسين اچي مديني واري جي جهولي ۾ ويٺو. وري حضور جي ڪلهن تي چڙهي ويٺو. حضور جن ان سان پيار پيا ڪن، شفقت پيا ڪن، چمڙيون پيا ڏين، جيئن ٻچن سان لاڏڻا ڪبا آهن، چالڻا ڪبا آهن، محبت ڏبي آ، حضور جي ائين پيار پيا ڏين. فقال له الملڪ اتحبه يا رسول الله؟ ملائڪ چيو، يا رسول الله! ڇا حسين کي توهان محبت رکو ٿا؟ سرڪار فرمايو، نعم، ها، اي ملائڪ سڳورا! حسين منهنجو پيارو آ، منهنجي جگر جو ٽڪرو آ، مون کي ڏاڍو وڻي ٿو. قال، ان امتک ستقتله. يا رسول الله! اوهان جي امت انهي تنهنجي ڪلهن جي سواري ڪرڻ واري حسين کي شهيد ڪندي، ان کي قتل ڪندي. جيڏي مهل ملائڪ اهي لفظ چيا، فرشتي چيو ته جي چئو ته توهان کي ڪربلا جي مٽي ڏيکاريان. سائين فرمايو، ڏيکار. ملائڪ ڳاڙهي رنگ جي مٽي ڪربلا جي کڻي حضور جي هٿ ۾ ڏني، يا رسول الله هي مٽي آهي. پوء. هڪڙي روايت ۾ ائين اچي ٿو ته حضور جي هٿن ۾ اها مٽي هئي ۽ منهنجي آقا جي اکين مان لڙڪ وهن پيا. حضور ٻاهر نڪتا. حويلي جي دروازي تي انتظار ۾ ابوبڪر بيٺو هو، عمر بيٺو هو، عثمان بيٺو هو، مولا علي بيٺو هو، حضرت سلمان بيٺو هو، حضرت مقداد بيٺو هيو. حضور روئندا نڪتا، اکين ۾. جيڏي مهل ٻاهر ويا صحابه تي نظر پئي، اصحابن چيو يا رسول الله اوهين ڇو روئو پيا؟ حضور جن روئن به پيا ۽ فرمائن پيا ته اي ابوبڪر ٻڌوئي، عمر ٻڌوئي، علي ٻڌوئي، منهنجي امت منهنجي حسين کي شهيد ڪندي. هي ملائڪ مون کي ان جي مقتل گاهه جي مٽي آڻي ڏيکاري آ. مان اها مٽي ڏسي پنهنجي ٻچي جي شهادت جو تذڪرو ٻڌي فما ملڪت عيناي مان پنهنجي اکين کي روڪي نه سگهيس، منهنجي اکين مان لڙڪ اچي ويا. مٺا موري وارا اهي پهريان لڙڪ هيا جيڪي مصطفيٰ جي اکين مان غم حسين ۾ وهيا هيا. سهڻي حسين جي لاء اکين ۾ لڙڪ آيا. جيڪڏهن اکيون آليون ٿيون ته پهريون پهريون اکيون مديني واري سائين جون هيون. ۽ پوء جيڏي مهل اهي اها ڳالهه ابوبڪر ٻڌي، عمر ٻڌي، مولا علي ٻڌي ته انهن جي اکين ۾ به ڳوڙها اچي ويا، اهي به روئڻ لڳا. معلوم ٿيو ته قصو شهادت جو بيان ڪرڻ، روئڻ مصطفيٰ جي سنت آ، ٻڌي ڪري اکين ۾ ڳوڙها اچڻ ابوبڪر، عمر ۽ علي جي سنت آ. اڄ جيڪڏهن تنهنجو امام حسين جي محبت ۾ لڙڪ اچي ويا، اکيون آليون ٿي ويون، اها بدعت ناهي، ناجائز ناهي، مديني واري مير جي سنت آ، ابوبڪر و عمر جي سنت آ، مولا علي ۽ سلمان فارسي جي سنت آ، حضور جي ٻچن سان جي محبت هوندي، اهو غم جو داستان ٻڌي اکيون ضرور آليون ٿي پونديون. هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم، هر حور حسين کي هار وڌا. وئي ڪربل بڻجي باغ ارم، هيء منهنجي زبان، هيء منهنجو قلم. روئڻ کان منع ناهي، اگر منع ڪئي آ مديني واري سائين پٽڻ کان، پار ڪڍڻ کان، سينه ڪوبي ڪرڻ کان، منهن نوچڻ کان، وار پٽڻ کان، مديني واري مير خود منع ڪئي آ. سائين فرمائن ٿا، من شق الجيوب و ضرب الخدود و دعا بدعوی الجاهلية فليس منا، ڏک جي وقت ۾ جيڪو سينه ڪوبي ڪري، جيڪو وار پٽي، جيڪو منهن تي چپ. چنبا هڻي، جاهليت واريون رڙيون هاء گهوڙا ڪري، سائين فرمائن ٿا، فليس منا، اهو اسان جو ناهي، اهو اسان مان ناهي، پٽڻ کان منع آ، اکين آلين ڪرڻ کان ڪنهن به شريعت ۾ منع ناهي. ۽ پوء جيڏي مهل مديني واري سائين اها مٽي آڻي بي بي ام سلمه کي ڏني، فرمايو ته هيء مٽي سنڀالي رکجانء، جنهن ڏهاڙي تي هيء مٽي خون ۾ بدلجي وڃي، سمجهجانء اڄ منهنجو ٻچو حسين شهيد ٿي ويو. ۽ امام حسين جيئن مديني مان نڪتو، مڪي مان نڪتو، ڪربلا جو راهي ٿيو ته بي بي ام سلمه روز انهي مٽيء کي شيشي ۾ رکيو، روز شيشي کولي ڏسندي. ڏهين محرم جو ڏهاڙو هو، اهو شهادت وارو ڏهاڙو هيو، نه فون هئي، نه مواصلات هئي، نه ٽيلي فون جو ذريعو رابطي جو هيو. بي بي ام سلمه جيڏي مهل اها شيشي کنئي ته ڳاڙهي رت سان ڀريل هئي. اوڏي مهل روئي اکين ۾ ڳوڙها ڳاڙي چيائين، انا لله و انا اليه راجعون. گهر وارن پڇيو ته امان ڇو روئندي پئي آن؟ فرمائي منهنجو ٻچو حسين اڄ ڪربلا ۾ شهيد ٿي ويو. ڪيون ڇا؟ پوء جن به انهي شهادت جي واقعي ۾ ملوث ٿيا، جن به انهي واقعي ۾ ڪنهن به صورت سان شرڪت ڪئي، هڪڙا جنگ جي ميدان ۾ آيا، جن تير تلوارون هلايون، هڪڙن خوشيء جو اظهار ڪيو امام حسين جي شهادت تي، ڪن چيو ته چڱو ٿيو، جنهن به ٿورو يا گهڻو انهي امام حسين جي شهادت ۾ حصو رلايو هو، چند مهينن ۽ چند سالن جي اندر هر هڪ کي الله سزا ڏني. هڪڙو به سالم نه بچيو، ڪي انڌا ٿي ويا، ڪي منڊا ٿي ويا، ڪي باهين ۾ جلي ويا، ڪي سڙي ويا، ڪن جن پاڻي بند ڪيو، انهن کي پياس جي اڃ جي بيماري لڳي. هيئن فرات ۾ وات کوڙي پاڻي پيئندا پيئندا وڃن، اڃ نه لهندي، پيٽ ڦوڪجي ويندا، اڃ نه لهندي. جن ٻچن نديء جو پاڻي بند ڪيو نه، پياس پاڻي جي اڃ، اڃ، گهوڙا اڃ، مرون ٿا اڃ. چرا منهن تي لائن پر اڃ نه لٿي، ائين اڃ اڃ ڪندي پيٽ ڦاٽي پين، مري ويا، تڙپندي مري ويا، امام حسين جي دشمنن کي قدرتي سزائون رب ڏنيون. هڪڙو ماڻهو هو، ڏاڍو سهڻو هيو، چهري جو سٺو سهڻو هيو، پر جيڏي مهل امام حسين جي شهادت جي ڳالهه ٻڌئين، چيائين چڱو ٿيو ته مري ويو. پوء جيڪو حسن حسن جمال ختم ٿي ويو، شڪل انهي جي ڪاري ٿي وئي جيئن ڪنو مليل هجي. جيئن ڪنو ڪارو تئو منهن سان مليل هجي، ائين شڪل ڪاري ٿي وئي. گهر جا ڀاتي نه پيا سڃاڻن، اوڙو پاڙو نه پيو سڃاڻي. قدرت انهي کي اها سزا ڏني. مٺا، هڪڙي روايت ۾ آ، ابن حجر مڪي روايتون جمع ڪيون آهن، هڪڙي اهڙي روايت به آهي ته ڪربلا کان وٺي دمشق تائين اها جيڪا زمين هئي، رات ٿي اها ڏهين محرم جي شام يارهين واري رات آسمان تان رت وسيو. پورو علائقو رت ۾ ڳاڙهو ٿي ويو. ديوارون، جيڪي ديوارون مٽيء جون يا رنگ ٿيل ديوارون هونديون هن نه، صبح جو اٿن ته سڀ ديوارون رت ۾ ڳاڙهيون هيون ۽ جتون به ڪربلا کان وٺي دمشق تائين جتون هيئن پٿر کڻن پيا ته هيٺون تازو رت پيو نڪري. مديني واري سائين جي هن شهزادي جي شهادت تي آسمان رنو، زمين رني، جنن جي روئڻ جا آواز ٻڌڻ ۾ آيا. هي يزيدي امام حسين جو قافلو اهل بيتن جو وٺيون وڃن پيا. هڪڙي جاء تي رات رهيا. منهنجا دوستو رات رهيا آهن ۽ شراب پيا پيئن. سپاهي، عسڪري جيڪي قافلي تي مامور هيا، ڊوٽي تي، شراب پيئن پيا، امام حسين جو سر مبارڪ نيزي تي هيو، هي شراب پيئن پيا ۽ ڏٺئون ته انهي ڀت جنهن تي ٽيڪ لڳل هئي نه، نيزو، سر مبارڪ جنهن تي لڙڪيل هيو، انهي ڀت منجهان هڪڙو لوهه جو هٿ ظاهر ٿيو. لوهه جو هٿ ظاهر ٿيو، ان ڀت تي قدرت جي قلم سان لکجي ويو، اترجو امة قتلت حسينا شفاعت جده يوم الحساب. اهي ماڻهو جن حسين کي ناحق شهيد ڪيو آ، ڇا ان جي ناني جي شفاعت جي اميد ٿا رکن؟ ڪڏهن به انهن جي شفاعت نه ٿيندي، اهي ته محروم ٿي ويا، اهي شهادت ۾ خوش ٿيڻ وارا، خوشي ملهائڻ وارا يا ملوث رهڻ وارا، قدرت انهن کي تباهي ۽ بربادي ڏني. حسين جو نالو اڄ به روشن آ، حسين اڄ به زنده آ، رڳي موري واري هر عاشق جي دل ۾ زنده ناهي پر خدا جو قسم آ روئي زمين تي جتي به انسانيت وسي ٿي هر دل ۾ سهڻي حسين جي محبت آ هر زبان تي آقا حسين جي محبت ۽ پيار آ حسين فتح ياب آ يزيد ناڪام نامراد آ. او مٺا حسين سان محبت رکڻ وارا، حسين جي در جي غلامي ڪرڻ وارا، هتي به سوڀارا هتي به سوڀارا، ٻنهي جهانن ۾ ڪامياب. الله ڪريم جل شانه شال اسان سڀني کي آقا حسين جي در جي غلامي نصيب فرمائي، حسين جي غلامي ۾ جياري غلامي وارو موت نصيب فرمائي. وما علينا الا البلاغ المبين. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الڪرم. يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون پوريون ڪر. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا ڏي، درد مندن جا درد دور ڪر، بيمارن کي شفا ڏي، جن جا والدين ناچاڪ آهن مولا انهن کي صحت ڪامله ڏي، جن جا والدين وفات ڪري ويا انهن جي قبرن ۾ نور ۽ سرور داخل ڪر. اي منهنجا مولا هن تاج مسجد جو هي اهل بيتن جو جلسو قائم ۽ دائم قيامت تائين رکجان. اي منهنجا مولا سائين مولانا گل محمد کي صحت ڪامله شفاء عاجله دائمه مستمره نصيب ڪر. مولا هن ساري مجمعي تي پنهنجون رحمتون پنهنجون برڪتون نازل فرما. اي منهنجا مولا اسان جا هٿڙا خالي نه موٽاء. مديني واري مير جي صدقي حضور جي ساري امت تي ڪرم ڪر. ايران جي مسلمانن جي مدد ڪر. فلسطين جي مسلمانن جي مدد ڪر. اي منهنجا مولا فلسطين جي مظلوم مسلمانن جي مدد فرما. اي منهنجا مولا حضور جا امتي جتي به پريشان آهن انهن جون پريشانيون دور فرما. ڪريم رب پنهنجي حبيب جي صدقي اسان سڀني جي دلين جون مرادون پوريون ڪر. هن پوري مجمعي تي پنهنجي خصوصي عطا ۽ سخا فرما. ڪربلا جي شهيدن جي صدقي هن ساري جماعت تي راضي ٿي. مولا سڀني تي مهر نظر ڪر. اسان سڀني کي مدينه طيبه جي حاضري نصيب ڪر. سهڻي حبيب جي در جي عشق ۽ ادب سان حاضري نصيب ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين برحمتك يا. سائين کان تڪليف نه اچي مهرباني ڪيو اسان جا محسن دعا جو در آهي سائين جو ادب احترام لازم آهي. جماعت کي گذارش آ ته مهرباني ڪري سائين جن کي رستو ڏيو ادب ۽ احترام سان سائين جن پنهنجي جاء تي پهچن مهرباني ڪري جماعت کي گذارش آ ته ادب ۽ احترام سان سائين جن کي رستو ڏين ته جيئن سائين جن پنهنجي سفر جي روان روان ڪري سگهن. عزت ۽ ادب ۽ توقير ۽ عظمت سان سائين جن کي رستو ڏين مهرباني جماعت جي. الله جي تامل ولي بزرگن جو ديدار ڪيو ۽ انهن سان محبت ۽.